اعوذ باللہ من الشیطان الرجیم۔ محترم سامعین، اگر آپ نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا تو جلدی سے سبسکرائب کر لیں۔ ویڈیو اچھی لگے تو اس کو لائک ضرور کریں اور صدقہ جاریہ سمجھ کر اس ویڈیو کو اپنے دوستوں کے ساتھ شیئر کریں۔ جزاک اللہ خیرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَجْعَلُوا اللَّهَ، جیم میں قلقلہ کریں گے اور اللہ کے نام کو پر پڑھیں گے۔ وَلَا تَجْعَلُوا اللَّهَ عُرْضَةً لِأَيْمَانِكُمْ، را اور ضاد دونوں کو پر پڑھیں گے۔ عُرْضَةً لِأَيْمَانِكُمْ أَن تَبَرُّوا، را کو پر پڑھیں گے۔ أَن تَبَرُّوا وَتَتَّقُوا، قاف کو بھی پر پڑھیں گے۔ وَتَتَّقُوا وَتُصْلِحُوا، صاد کو پر پڑھیں گے۔ وَتُصْلِحُوا بَيْنَ النَّاسِ، نون مشدد گناہ کے ساتھ پڑھیں گے۔ بَيْنَ النَّاسِ وَلَا تَجْعَلُوا اللَّهَ عُرْضَةً لِأَيْمَانِكُمْ أَن تَبَرُّوا وَتَتَّقُوا وَتُصْلِحُوا بَيْنَ النَّاسِ وَاللَّهُ، اللہ کے نام کو پر پڑھیں گے۔ وَاللَّهُ سمیع علیم، سمیع علیم، واللہ سمیع علیم۔ لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم، لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم، والله غفور حليم، غفور حليم، والله غفور حليم۔ للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر، للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر، فإن فاءوا فإن الله غفور رحيم، غفور رحيم۔ فإن فاءوا فإن الله غفور رحيم۔
وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء. والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمنن بالله واليوم الآخر ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمنن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله
عزيز حكيم عزيز حكيم والله عزيز حكيم